ساڑے ماشاءاللہ، تکو ساڑے جتنے بھی بزرگ سن، انہاں نا بڑا انٹرسٹ رہیا۔ میں اپنے بابا نا شکریہ ادا کرنا کہ وہ اچھی نا اس پل پر پانی لانے ہونے سن۔ صبح صبح میں تکنا سا، تو روز صبح مکی آنے سن، "پانی لایا نے، کونی نے لایا؟" تو میں آنا سا، "لائی اوڑساں۔" تو وہ آنے سن، "نہیں، نہیں نے لایا۔" تو وہ اچھنے سن، مسجد دی بالٹی پانی بھری، تے اس پر یہ پانی دے پانی۔ تو ماشاءاللہ جی، یہ میں نا جتھے اتنا ساڑے پر بلیسنگ ہون تے انشاءاللہ پروجیکٹ ضرور کامیاب ہونا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، امید کرنا ہے ٹھیک ٹھاک ہوسو، جتھے ہوسو اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ ناظرین کرام، اس ٹائم موجود ہاں سرول، اتھے ایک پل بنتا اپنی مدد آپ اوورسیز کشمیریاں نے تعاون نال، تے اتھے نی جڑی مقامی کمیونٹی ہے اس نے تعاون نال ایک برج بنتا ہے، جس نا افتتاح آ، اور پچھے تساں تکی رہے ہوسو کرسیاں شرسیاں لگی رہیاں اور افتتاح نیاں تیاریاں جاری آں۔ تے اے جناب پل تساں کی ایک باری پھر باں کہ یہ روڈ بھی اپنی مدد آپ بنتی ہے، تقریباً 8 کلومیٹر روڈ ہے، اور اس تو بعد یہ پل بھی جڑا ہے اپنی مدد آپ بنتا ہے۔ تے جناب والا گل کچھ اس قسم نی ہے کہ تساں چینل کی سبسکرائب کرنا تاکہ تساں نا تے جڑا ساڑا ساتھ ہے وہ برقرار رہے۔ ہن جلے افتتاح اس نا ہوسی، او سارے مناظر تساں چیک کراساں۔ امید ہے جی اج نا ولاگ تساں پسند آئیسی۔ تے چلو ہن اگے ویڈیو شروع کرنے آں، افتتاح نے مناظر تساں چیک کرانے آں۔ اے میں ایک چیز ایڈ کرنا چاہنا کہ اے ساڑے پورے عوام علاقہ نارتھ تو کنی نلک نٹی تک اے انہاں نا اعتماد ہے، اور انہاں نے اعتماد نا اے رزلٹ اے سامنے ہے ساریاں نے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. وسلام عليك يا حبيب الله. اللہ تبارک و تعالیٰ کے فضل و کرم سے اور تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم کے نعلین پاک کے تصدق سے آج ہم سب ایک عظیم پروجیکٹ کی افتتاح کی تقریب میں جمع ہیں۔ اللہ کی بارگاہ میں دعا ہے کہ جن دوستوں نے اپنے ساڑے روڈ نے ٹھیکیدار حاجی ملک ظفر صاحب کی، اور میں زیادہ تے انہاں بارے چ نہ آخنا، لیکن ساڑا انہاں نال ایک فیملی ٹرمز ہوئی گئے۔ تے اساں کی یہ فیل ہونا کہ حاجی ظفر صاحب نال ہی چلے۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. خاتم النبیین۔ میں سب سے پہلے تو آپ تمام حضرات کو اس پل کی مکمل ہونے پر مبارکباد پیش ہم سے سب کام ہوتے ہیں۔ میری طرف سے دل کی اتھاہ گہرائیوں سے جناب چوہدری بشیر صاحب، ہمارے ڈسٹرکٹ کونسلر چوہدری اکرام صاحب، چوہدری نجیب صاحب اور میرے پیارے بھائی جو یو کے سے آئے ہوئے ہیں، جناب حق صاحب۔ 10,000 روپیہ چوہدری بشیر صاحب کی طرفوں، 5,000 روپیہ لالا افتخار صاحب کی طرفوں۔ ماشاءاللہ جی، یہ ٹھیکیدار صاحب کی کمی تے نہیں ہے، ٹھیکیدار صاحب، لیکن یہ ہے کہ یہ سب خوشی نے طور پر تساں کی حوصلہ افزائی کے طور پر دے رہے ہیں۔ چیئرمین صاحب کی طرفوں بھی 5,000 روپیہ جی، ہمارے ڈیڈ کی طرفوں۔ خانزادہ صاحب بھی دینے چاہنے ہیں، دو دن۔ نار متیال کمیٹی، جتنے بھی اوورسیز ساڑے بھائی یا اتھے نے مقامی، سارے سلام پیش کرنا۔ اور بالخصوص اوورسیز کی کوششاں نال کم ہویا۔ یہ حکومتاں نے کم جڑے سن اوورسیز کر رہے، اور اس دعا کرنے اللہ تعالیٰ انہیں سلامت رکھن اور یہ اس طرح کم جاری اور ساری رہن۔ اور جس نے اتھے ساڑے ذمہ وار آدمی بیٹھے ہوئے، ڈسٹرکٹ کونسلر صاحب، نار یونین کونسل نے چیئرمین صاحب، وائس چیئرمین صاحب، سڑک تو 3 سال پہلے بنی چکی، لیکن بار بار اگر وہ پٹن ہونی ہے تو ٹھیکیدار صاحب نے ذمہ نہیں ہے، یہ محکمے نا حق بننا کہ اس پر غور کرے اور اس روڈ کی ہن سنبھالے۔ عوام 4-5 کروڑ روپیہ لائی روڈ بنائی ہوئی اور اس محکمے نے ہن ذمہ واری ہے کہ پانی نی نکاسی کا بھی حل کیتا جائے اور اس کی دیکھ بھال مرمتی جڑی ہے محکمے نا کم ہے۔ یہ اچھی بات نہیں کہ اساں ٹھیکیدار صاحب نے مگر ہوئی جائے کہ اٹھو جی ریپیئرنگ کرو۔ یہ 3 سال ہوئی گئے روڈ بنیا ہوا، ہن یہ ذمہ واری یہ روڈ والے نی ہے۔ اس پر میں سارے جتنے بھی بھائی اتھے آئے ہو، سارے نے شکریہ ادا کرنا۔ اس نے اوورسیز جڑے بھائی سمیر صاحب کی کمیٹی جتنی ہے، انہاں سارے نے شکریہ ادا کرنا۔ تے اللہ حافظ، سارے کولوں اجازت ہے، اللہ حافظ۔ ٹھیک ہے، ڈاکٹر صاحب کری، ٹھیک ہے۔ الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات، حاجات الدين۔ اس طرح کا بھی تعاون کیا، اللہ تعالیٰ سب کے تعاون کو اپنی بارگاہ خاص میں درجہ قبولیت فرما کر سب کو اس کا بہترین اجر و صلہ عطا فرمائے۔ اور جس مال سے خرچ کیا، اللہ اس مال میں برکتیں عطا فرمائے، دن دگنی رات چگنی ترقیاں عطا فرمائے۔ بالکل جی، پل نا باقاعدہ طور پر افتتاح ہوئی گیا آ۔ اے جناب، ویڈیو مکمل وی ہوئی گئی ہے۔ امید ہے جی اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ ملساں اسے طرح نی اک ہور ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔